شما بدونید که من قطعی شونم سیم شما کدام قطعی باتل گرویم بوی میتین. برای چی از خیزه جدا شدید؟ سبب اساسیش با فکر شما بارون میتواند کارول رپ تاجیک باشد این زمان شما کارول میگن حاجی با فکر ما که گروه دیگه وجود نداره وجود نداره پراکنده شد تماما بارون برای چی دیگر کانال شد دیگر جوره شما باتلی ما را سوزوندین ما گروه پاتونست از همه رپری بعد میدیدم سیوب دان بارون بود رایدر بود کارلیون بود شنابس بود سبب جدا شوید بخیلی و نمید یعنی شما گفتنید که کارول رپ یا مشهورترین رپ سرای تاجیک کی از این زمان با یگان دختر اظهار محبت کردید که رد کرده باشه بله اگر شما فربه یا خراب شدن میخواهید اگر موی سر شما میریزد و یا ریش خود را زیاد کردن میخواهید و یا در بدن شما سفید شوی پوست دیده میشود پس به شرکت داروسازی صاف سودا مراجعت کنید شما میتوانید معلومات مفصل را درباره داروها با زبان تاجیکی از سامانه صاف سودا تاجکرو دسترس نمایید سلام بینندگان عزیز و علاقمندان رپ تاجیک برنامه چهره آشنا از تقدیم شما از کانال تاجیکان گروپ مهمان نوبتی برنامه ما هستند رپسرای جوان و شناخته شهریار جلیلوف با تخلص شخیر سرول شهریار رو به استودیو به برنامه چهره آشنا خوش آمدید میگوییم تشکر که دعوت ما رو قبول کردید سلام علیکم دوستای عزیز سلام علیکم مخلصای کانال تاجیکان گروپ هزار رحمت اکا که تکلیف میکردین زنده باشه انشاءالله که اکن صحبت گرم میگذاریم بله کوشش میکنیم که اطراف حیات فعالیت اون بحث هایی که اطراف گروه آوازدار خزه بودن در این برنامه ما همراهی با شخیر بررسی خواهیم کرد و میخواستم سوال نخستین رو از آن کرده باشم که معنای شخیر چی است و این تخلص رو به شما کی گذاشت؟ سلام علیکم خیلی بار دیگر سالهای پیش بود مقصد سالی چند بود 2008 نه بود یک نیک موندگی بودم در یادم نیسته همون بچه های همون کوچه ما مایده بودم اکا میگفتم ورا گروهی چی بود زونا بورباد بود اکی و نمی بودن صد اما یک اکمال جمعیف نکی او شاگردای اکمال جمعیف بودن یک بیده مقصد همو بچه ها در همون کوچه زندگی میکردم و یک جای قطعشون مقصد همسایه بودیم گیم اما یک نیک مونده بودن در نیست چی خیلی نیک مونده بودن بعد اون نیک مده معقول نبود همون لقب گیم معقول نبود بعد من نمیدونم خودم همی یک شو در یاد ماسته که یک شو هم فکر کردیم نامه کوتاه کردیم شهریار شخیر کردیم شد حتی خیلی یکم راست شفروفکا یا که یکم معنی نداره فقط همی شهریار کوتاه کردیم شهریار موندگیم یه سال 2009 بود بعد سال 2011 که رپ خوندم یکم رپ نامی شخیر گفتم هم خیلی توضیح شخیر یعنی از خانم شما برمیاد که بار اول سال 2009 مونده میره واردی دنیا رپ شده نه 2011 رپ سر کردم اصلا یکم با رپ خوندم نه که سال 2006 7 همی سالا اوجه تکس می نویستم اصلا در پیش بچه قدم های نخستین خود را میگذاشتم خیلی در استودیا پروفیسیونال نه خیلی سر نکردم همون سال 2011 کی شما رو اولین مرتبه دستگیری کرد و با کدام رپ واردی صحنه شدید؟ وارد صحنه نشیدم و وارد همون استودیو شدم یکم برای که او وقت صحنه دشوار بود برآمدن چون که او وقت ما خیلی مایده بودیم صنفی نه ده بودم با فکرم سال همون 2011 15 نوامبر بود در مکتب بچه ها فهمیدن که مثال ما هم خیلی خدم با خدم در همون کوچه ها مثال ریب میخونم کدام قطعی یکان ریب خونی میکنه میسوسه همون بچه های همون هم سینفا و بعد ایما یک سال کلانا همونجا مکتب در یک سیسم اونجا هم کردم خیلی وقت سیسم خیلی اسم بود یک سم دو سمی هم خیلی جمع کردم رفتین ریب ثبت بعد رفتیم در یک استودیو در اومدیم
30 сомон додум бо як телефончаи майда доштум қати чӣ медуромадам чӣ меганаш майлаген медуромадам ҳамура Nokia буд я майда ҳамура додум 30 сомон дига додум якм бор трек реп хондагим дар бораи мактаби 58 не ки даёдум неш хеле буд баъд телефона додед бе телефон чикор кардӣ боз сум ҷамъ кан телефон харидан не сум ҷамъ накардам мақсад бигем ма дар به حدی بعد ذوق داشتم ما استودیا نمیدونستم استودیا در کجای ما چه خیلی باید برام ضبط کنم یکم برامون بچه‌هامون کوچک گفتن که نم خیلی دوم در کاروچی استودیای استراداوی بود مثلا رپ نبود خیلی استودیا رپرونه استودیا استرادا بود اونجا رفتگیم خوندگیم امو رپاو بعد خیلی دیسک خالی بودگیم در دیسک موندگی همراه آمدگیم ما دو روز پادریات خونه بودگیم نیستم فقط همراه گوش کردگیم که اینا رپ در دیسک بعداً کی به شما کمک کرد برای آماده کردن رپ ها تکست ها رو که می‌نویسید ҳамат ягон бор то намеозирад 9 сол шидай ягон кас ягон мисра текст гирифтагӣ нестам будан бачаҳое ки будан ако мақсад даҷаи ҳатто додаро будан ки мақсад мегуфтан ина ҷаи реп тахелӣ ки ок мегуфтан дар бораи ина хеле мавзӯъ бихон не ки оид ба текст нависид худам ба қувват будам то ҳозира худам менависам ягон кас ёрдам намекард нашуд текст фақат студио будам ки мақсад мерафтам запис мекардам бо амро ҳамсум қатиё бемаблағ намешавад ва ба андешаи шумо кадом репи шуморо миёни мардум миёни мухлисони реп шинохта кард шуморо шинохтан ҳамчун репсаро рости гап то ҳол ман худ маъқид чӣ намедонам мисол намегӯм ки хит яъне хит ҳамин треки хит гуфтам мақсад як репера мегӯянд ки ё ки як сурудера мегӯянд ки мақсад бо ҳамон ҳама гӯш карда мешиносам бале ва ҳама вақте кинои мара фаҳмид бидона ки манам репа махондагим ман хеле реп то ҳозира надорам дорум репое ки мақсад бисёр гӯш кардагианд дар бисёр ҷо гӯш кардагианд мақсад гуфтагианд ки мо ай пишти унам рептора мешиносем ё ки ай пишти инай мешиносемад хай якта трек буд зангирӣ прикол буд ай пишти ҳаму бисёриҳо гуфтан то ҳозира мегӯянд ки мақсад ҳамун тректа гӯш кардагим агар ҳичша гӯш накарда бошанд ҳамун трека мегӯянд гӯш кардагим баъд бисёртар ай пишти нами диззанӣ унам хеле чизо мақсад клип чӣ ягон клип омода кардагӣ то имҷониб як ду дона клип кардагим як чақати райдер кардагим райдер агар бишносӣ як клип дорум як клипи дига хай ура ҳисоб кардам клипам гуфта намешавад як клипи дига дис инайн ба наздики як трек кардам ҳамра клип кардем ва клип накардам бармегардем ба хезе авлод хезе авлодам хелест ба хезе чӣ гуна роҳ ёфтед ки шуморо даъват кард соли 2011 гуфтум ки вақте репа сар кардам бигем соли 2011 мо ба ҳамроҳии ҳамин мақсад кӯча дар исуса то соли 2012 баъдан соли 2012 шиносоӣ пайдо кардем қати шонемси шабоз шарипов қати бигем бо мурури вақт солҳои 2013-14 реп дар дараҷае омода расид ки мақсад гурӯҳҳо ба ду тараф ҷудо шиданд яъне ки як тараф ошиқи хона буданд як тараф шужаи андеграунд репои сиёҳ подвал ҳақиқати танқид акоҳо не ки бигем хуни мада ҳамо аввал ҳамтарӣ буд барое ки даврае ки реп баромадагӣ буд реп худаш ҳамтарӣ буд ҳамин дис ҳамтарӣ чӣ буд аслан ҳамин пайдоиши реп ҳам дар амрико аз ҳамин шурӯъ шудагӣ дар ҳамин тоҷикистон ҳам аз ҳамин шурӯъ шуда буд баъд замоне ки мақсад ӯ одамое ки андеграунд мегуфтанд репои сиёҳ мегуфтанд гум шиданд нест шиданд ба ҷошон абада омад баха 84 баъдан шонемси ҳамин эпохаи ҳам ёдам мо калон шидем мақсад дига ошиқи хонора гӯш кардем ошиқӣ не ки андеграундам мехондум баъдан соли 2016 баъди батлои ҳамин хезе авлод мисол исуса чӣ хай бигем ҳаму репи тру ҳамин ҳақиқат мақсад кӯча братва бародари исуса ман гуфтам ки ман хеле будам ай вақташ ман кӯча да калон шудагим мисол хона да бисёр вақт набудам мисол ба ҳамин хотир баъд занг задам ҳамун намояндае ки мақсад калон мегуфтанд шамадан гурӯҳ барон ба ғайр аз барон киҳо буданд ҳамун вақте шумо бисёр буданд барон буд райдер буд карлеон буд шнапс буд
اینداس جزیر همه بود. چند مدت اعضای همین گروه بودید فعالیت کردید؟ سال 2016 وقتی رفتم تا سال 2018 را یگون برآمد نکردم، برای که وقتی که ما این طرف بگیم اون طرف رفتم ما در یک جا قید کردیم که نه که بعد آمدن ما فهمیدیم که پرابلم بوده دلیبای کلان پلوسی خیزی همه قبود که یو ویدیو نمیکردن که ما قطعیان دیگر داریم جنگ، یعنی که همه طرف یک نمود بوده فقط یو ویدیو نمیکردن بین پوبلیکات مثال سیروشون نمیگفتن تک چینو فهمیه که این طرف دم میدیدم اون طرف دم رفتم همون بود. همین سبب ما استوپ رو رفتم، استوپ رو نمیدونم به زبان تاجیکی چی میشه، استوپ رو میفهمیم خیلی تگون میکنی که اصلا درنگ دپرسیا آوری. 2 سال ما یگون چی خونده نتونستم، بعد سال 2018 تا سال 2020 پیشروی کردیم و سال 2020 گروه ما پروموت. سبب یعنی جدا شویش چی؟ سبب جدا شوید نفهمی، سبب جدا شوید بخیلی و نمی. یعنی شما گفتنید که در داخل گروه همین خیزه اولاد نفهمی ها بین آنها بخیلی به قول شما با یکدیگری پیشروی یکدیگر نمیخواستن چی؟ اصلا بگیریم آینده همه گروه هایی که مقصد اوزی هستن همه آیندهش همیه، برای که گروه تو یک مشهورترین همین گروه کی بود به فکر شما؟ مشهورترین گروه بارون بود، رایدر بود، کارلیون، همه مشهور شد. بعد همینو بین هم نه بحث میکردن، جنگ میکردن، نه از یک چیزه آینده همه گروه همیه تو وقتی که مقصد مشهور شدنی همو استالیسای گروپا یعنی نماینده همو گروپا هم دیگر فهمیه برادری و سوسو میگن وقتی که مشهور میشوند گبزنش دیگر میشه، مناسبت دیگر میشه. بعد مقصد یک نفر میاد مرا میگه که بیا توقع کار کنیم قطعا، یک نفر دیگر هم میره میگن انقدر سومون میتون توقع کار که، یک نفر دیگر هم میگن که تو قطعی گروه دمستی مقصد پیش نمیره دیگه کار که، یعنی که هر طرف آدمای پیدا میشوند که ترا در وقتی پستید عموما نمیشناختند، راست همه دونستن که بچه زوری، حتی خیلی نمیگفتن که تو رپری زوری یا که بیامون ترا اسپانسری میکنیم، بعدن کم تر که میخزی بعد هر طرف پیدا میشن آدمو تو خود توقع کار که ایسوسه همه چیزا بگیم بین ما در رزنگلاسی آورد، بین ما در نفهمی آورد، مقصد ما بسیار کانفلیکت ها کردیم مقصد. بعدن ما ویدیو کردیم. شما جدا شدید، باز کی جدا شد از گروه؟ آزی با فکری ما که گروه دیگه وجود نداره، پراکنده شد تماما بارون. برای چی دیگر کانال شد دیگر جو رفت؟ بارون علاقه بگیم همین چیزی را که ما سال 2020 فهمیدم بارون این سال 2016 فهمیده گیبده. امروز گروه برای فکر شما پراکنده است؟ 100% پراکنده، یا اون کس گروه ها پیش نمیبره. ولی در یک برنامه یک اعضایان همین گروه رو من تماشا کردم، گفت که با وجود اونه که بارون کانال خود را دارد با عبدالرزاق همکاری دارد ولی آماده است که با گروه همکاری کند، گویا اونا رو دعوت میکند، چی دویت هست مثلا یا فیت میگین شما باشد، آماده است که با اونها یک جا خونه. مقصد نمیدونم خیلی نگاه کننده یا سیری خودشون فوش کرده نمیخوام. شما سیریشون دیگه چی فوش میکنن؟ سیریشون همش فوش کردن، مردم همش دیدم بگیم یا رکورد بود، رکوردی که بین همه گروه های همی تاجیکستان دا قوی بود. مقصد که میدونستن که خیزه یا برادران مقصد چی نفهمی شوه بین هم دیگر حالش میتونن کده و در بین پوبلیکا شر نمیدونن او را پن کدنشن که همون رکورده بگیم یک آدمی به سر به کلا بروما چی کست همون رکورده که مردم اونجا همش میدونن دیگه چی گپ چی گپ نیسته. اگر که متحد هم که شوند این دیر دوام نمیکنه، چون که کانفلیکت بسیاری بچیدگی و یا دریاجویگی کار کردن نمیتونن هم دیگر شون خطی. ما خودم استالیستی همون گروه پابدم، نماینده همون گروه پابدم، ما ایولای خودم چی خبردار نیستم ما قطعی و چند سال. با فکر شما از اعضایان یعنی این گروه چند نفره که شما نامبر کردید با کی بیشتر مناسبت خوبی دوستی داشتید و امروز از او خفه نیستید؟ سپان سیمپو میگم اکای سپان نامو خطی اگه خیلی بسیار هستن بچه هایی که مقصد من خطیشون رفت آمدم نداشته باشم نه که
تا حاضر اگه نفهمی کردگی نیستیم و از گروه جدا شده که در آسیان از گروه جدا شده برای چی نزد شون امسی رفتید و از روی بعضی معلومات امروز شما یک جای با شون امسی همکاری دارید و یک کلیپ شما رو ما تماشا کردیم مخصوصا بخشیده شده است با جواب با گروه خیزه اولاد این ایده که با چگونه تولید شدن ریپ و اونو در جواب چی گفتم به شما؟ در جواب توضیح چی گفتگی نیسته برای که ما او ترک برای چی کردم برای که یک سخن شونده که ما گروه شونه گویا پراکنده کردم یا در اومدم ایرا بای جنگ دختم ما همون را فهموندم که مقصد همون سناریو کلیپ همین معنی را داره که تو ما اومدن مقصد شما هم دیگر تون خود جنگ هم میکردیم و ما گروه شما را پراکنده کردگی نیستم ما پیشروی کردگیم فقط در گروه ما مهنت کردگیم مقصد گروه وابشیم تکست هم خیلی بود تکست همون ترک های جو تولید شد همون خیلی در خونه شتگی بدم همون کلیپی که ما کردم همراه باید ما یک ویدیو میکردم جنبست میکردم با همی با ورقی نو پیشنهاد میکردم با مخلصو که ورقی نو تمام دیگه ایشی نمیشه و مقصد بعد هم خیلی که ریپ شید گفتم خیلی بیا یکون ریپ میکنم کلیپش میکنم بعدا ای سببه که ما بطل داشتم روزی ششمی دکبر خطی ریکل خطی سوراب همون خطی بطل داشتم ای سببه که او ویدیوی بیزه پارت افتانه ما بطل ما نتونستم بعد بطل ما ادمینی چید برای چی ادمینی چید؟ جنبست آخی ویدیویی که او برو بردن اویدی من تحقیری بعد بردم مقصد شما دست کشیدید از گذراندن ما دست نکشیدم ما گفتم کم تا روز شب تاخیر مونیم که همو آدمایی که همی بطل مقصد باید تشکیل میکردن دادی خدا عبدالرحیموف ریپ تیجی هم باید تشکیل میکرد نه که دست کشید از گذراندن بطل به روزی دیگه برای که اودم اوینده پرابلم نشوه خیلی با پرابلم خیچه داره از همین سبب ما روزی 5 دکبر ککرس مقصد شون امسی هم باید اتفید میداد با سنت شریف ها ما انتظار بود که یکون چیزی دیگر میبید ولی کلیپی شما برو بعدم با می خاطر مقصد چیگون او در پدر کشیده بگیم بطلی ما نشیدیم نکنه تری پدرکای فسانشون شد که اینا شما بطلی ما رد می کردین ما شما را کنیم شما اگون تد بطل بتونیم بروماده بریده شون امسی در یک اپیزود خورده همین کلیپ بازی میکندن همون خیزه را ورق دانه استگی میسوزانین یک جایه برای چی میسوزانین شکر؟ یعنی که شما بطلی ما را سوزاندین ما گروپتون نیست این ایده کی بود سوزاندن و نگفتید که برای چی پیش شون امسی رفته؟ برای چی پیش دیگر کس نه پیش دیگر گروه ها امروز هستند رسترو رالی کو ناوی کو باز دیگر هست ما از شون امسی بسیاری هم خیلی فکر میکنن که ما پیش شون اومدم نه که ای سبب چی خیلی فکر میکنن ای سبب که مقصد شون شناخته مقصد آدم شناخته یا شما از شهرتی وای میخواد استفاده برید هر نفری که پیش او اگر یگون همکاری داد برای گویا که مقصد او پیش شون رفت او گروه شون اصلا ما یگون گروه نیستیم خاطر که شابوس فقط آینده میتونیم همکاری کنیم مقصد آینده میتونیم یگون فیت نقشه نیست فکر کنیم نقشه است یگون فیت خوندگی نیست نه قدشون یا تا خوندگی سال 2013 بود 12 بود یعنی نیت دارید که فیتنه اگه چیگون مقصد پیش شون رفتن مثال ای با معنای اون نیست که ما رفتم با میخوام خطی و گروپ کنم یا که کارهای کدگیم که ما پیش کرده بودم پشیمان شدم با برگشتم پیش شون امسی او ترک اساسا یا که بگیم همون کلیپ سناریو همون کلیپ معنای او را داره که همین شما پوبلیچ نه برآوردین ما را هرچی تحقیر کردین مقصد بطلی ما ادمینی چید که ما بطلم باید روز ششم میشید بطل باید روز ششم میشید بطل نشید اینا شما دا پدرکه اینا ما گروه تونم میسوزونم و شما بدونید که ما قطعی شون امسیم شما کدام قطعی بطل برویم بوی میتین همون نفره که نون در دستش میدود از قفاش دو کسیگر سر میکنن او نفر پیشگی با فکرم که باران است برای که بزباله است مانندی امورا میکنه خیلی و دو نفر همون قفاش نگفتی کیان همونا
ҳамун мухлисои реп уже аллакай ҳис кардагиан ва дар ҳамун комментариҳо дар чанд барномаҳо блогеронам гуфтагиан ки киян чиян ҳамво шарт нест номошона бигирам, не ки як чиза гуфта метавонам ки мақсад ҳамун нафаре ки муш дирозай камтарак ҳамун актёре ки муш камтар дирозай ва ба дигар нафар шабоҳат додагиан, яъне мо ӯро 8 дивизион мегӯем ва тавсия метавонем ки шуморам дар ҷое боша 8 дивизион бигӯем. 8 дивизион 8 дивизиони як одаме ки мақсад бигӯем тубиёракайку белбояйку белбои худаш 5 дивизион уже ӯ 8 дивизион кишиду дау пиштиу чи мусирка мекаша, фаҳмиди ака, ӯ пишти стадионда мусирка мекаша, номҳали одам мақсад шар нест номша бигири дар барнома ва дар чи ва ҳами 8 дивизиони чизи хуб байдам аст. ҳамуда ба ҳамун шабоҳат додагиан як актёра камтар муш дирозаёра, не ки аслан ӯ касама дар ӯ дурун вообще дировардаги нестам, вообще дахл надора ӯ трек ба ҳамун инсон, барое ки одами бақуввата мақсад ина ман номи бақувватҳоро мегирам, не ки номи як одаме ки мисоли гап пучу бемаънае ки ягон фоида нест ба ӯ, ягон фоида овардаги нест дар ҳами зиндагии худаш, ҳатто ӯра шарт нест мисол ман номша бигирам ё ки дар сценарияи клипам ӯра ман ягон таҳқир кунам, ягон чи бугумаш. яъне мақсад ҳамин клипро ман фаҳмидам ки гӯё ки фақат як нафара хато кардагиан ки мақсад як нафари ҳамо актёро ба ҷои ҳамо 8 дивизион бозӣ кардагиан. бале, гӯё ки аз ҳамун сценария бармеояд ки гӯё ки Баҳрон аз ҳама маблағи бештар ба даст меовардааст, аз фарз кардем ки аз $1000 100 сомониша ба дигар аъзоёни гурӯҳ тақсим мекардааст. аз нуги хамир фатир гуфтагӣ барем. маънои нон аслан статусай дар ҳамун чи статус, яъне ки ҳамун авторитета, яъне да ҳамун авторитета бигем. ҳамун нонама ба маънои авторитет овардагим дар ҷо, статус, обрӯ, эътибор байни мардум мақсад овардагим ҳамунҷода. ва чӣ хеле ки охири ҳамун клип ҳастай, ҳамун тарафе ки ҳамун давидест абад нон дадасташ, вақте ки ман омадам нона додам, мара нафаҳмидана абрат нагаштан, ман ба ҳамун раҳ рафтам, яъне ки ҳамун нафаре ки аввал дар дасташ нон буда давид рафт, вай хато накард ва раи рост рафтест абад. ман хато кардам, абрат нагаштам, айраам пеши дӯстом омадам, ӯ хато накард, ӯ рафтестай, ӯ хуб кард, яъне ман ӯро таҳқир накардагим да ӯ. бале, ва асосан бигирем хи дар як барнома яке аз аъзоёни ҳамин гурӯҳи хезе гуфт ки короли репи тоҷик ин Баҳрон аст. ба андешаи шумо короли реп ё машҳуртарин репсарои тоҷик ки аст айни замон? яъне ки ҳамин чи статусе ки ҳастай, яъне ки агар ки статус битан ки ту легендаи ира халқ статус мета, мақсад халқ метакӯ, барое ки реп дар Тоҷикистон соҳиби хича надорад. яъне ба фикри шумо қабул кардаги нест. ба фикри шумо Баҳрон метавонад короли репи тоҷик бошад айни замон? айни замон не, охи ма и короли реп гуфта як кас машҳур шид, баъд ӯра корол гуфта намешава. охи чӣ хеоз ягане бигем Райна Сачорам як вақт корол буд, барое ки ӯрам ҳама гӯш кард. Скал буд як вақт ки ози вообще номша намегиранд, ӯам як вақт корол буд. корол мемона мақсад ӯра ҳамун мухлис бигзор баҳо бута. барои мухлис касе ки корол боша, не ки ҳама медонад ки бисёри баъд дар комментариҳо дар дигар ҷоҳо шуна корол меган, сол абадара яке легенда меган. мақсад абадара легенда меган ба чӣ хотир? ба хотире ки мақсад хелаши дар репае ва эпохаи зур дошт, мақсад байни ҷавонода. ба ҳамун хотир намедонам корол кияй, не ки ира мардум вибирад кунад. барои мардум бисёриҳош шона, барои бисёриҳош хайна исмаил. бале, шумо дар батли анамин шонамсиво рай дер иштирок доштед? не. барои чӣ нарафтед? чунки мара аслан бигем даъват накарда буданд, якимаш дигимаш ман намедонистам ҳамин батл мегзара ё намегзара. боварӣ надоштед? не, боварӣ не, ман медонистам мегзара, не ки намедонистам дар куҷо мегзара, кай мегзара. ба фикри шумо дар ҳамин батл ки бирид? хай бисёриҳо мегӯянд ки райдер биридай, барое ки шонемси чӣ кадай фристайл хонда. ба фикри шумо барои чӣ ҳамин бесудия гузашт? шояд шонемси пешакӣ медонист ки бои метиҳад, мақсадаш пул кор кардан будааст аз Сунат Шарипов. ин одамо дар як
узр и одамо дар як бигем як статус як ҷойда ҳастанд ки ба фикрам ё да шарт нест ям кас доварӣ кунад ва ё хичон байни ям маслиҳат кардагиам ки бигзор халқ ба обда аки маслиҳати байни хичон май маслиҳат дар хуш нест. шоненси дар суҳбат гуфт ки мақсади онҳо бридану бохтан набуд балки ин пул кор кардан буд ҳам райдер ва ҳам шоненси. мақсади ҳар як репер ё ки ҳар як сароянда ё ки ҳар як блогер чи мақсадаш пулкор ягон кас фикри хича монда фикри дига каса карда наметавонад. яъне касе мегӯяд ки мисол мухлис исусе ҳо ҳастанд бисёр чизо ҳастанд ки баҳри мухлис мешавад не ки ҷиҳати мисол моливу пулишам нигоҳ мекунам палибон барои аму аслан бигирем ҳамаи ҳаракатҳо ҳамаи ами видеову репҳо батло ҳамаш барои сумай реперо барои сум батл мебиранд. масалан ма давоз ягон кас суми хуб пешниҳод кунад бигӯяд хати ягон кас батл барои ма мебурам агар чанде ки мақсад ма хоҳиш надошта бошам хати ҳам одам биромадан не ки хай маблағи нағз пешниҳод кунам мебурам. то имрӯз ягон батл гузарондед бо ягон репсара? 5 батл бо киҳо буданд дарё дорӣ? якм биг бро буд бридед ё бридам дуюм 0 грамм буд иштам бридам. сеюм далершо буд иштам бридам. чорум аштум дивизион буд иштам бридам. панҷум кепасу азия буд ишам худ иштам. агар шумо фарбеҳ ё хароб шудан мехоҳед агар мӯи сари шумо мерезад ва ё риши худро зиёд кардан мехоҳед ва ё дар бадани шумо сафедшавии пӯст дида мешавад пас ба ширкати дорусозии соф савдо муроҷиат кунед. шумо метавонед маълумоти муфассалро дар бораи доруҳо бо забони тоҷикӣ аз сомонаи sofsavdo.ru дастрас намоед. баъд шашум батли навик буд хай ҷа бигем худм тоқа баромад кардагим қариб уҷадам хай холиб штим навикам бридем аку уҷа мисол 6 ба 1 кан ҳамун 6 ба 1 буда не ки аслан уҷа амхелӣ буд ки ма бояд худм тоқа мехондум не ки ай сабабе ки уҷа талпаву исуса шид бадам ма микрофона гирифта ҳарчи гуфтан гирифт аслан уҷа бояд ма худм тоқа баромад мекардам амхелӣ буда план. ва имрӯз бо аъзоёни гурӯҳи хезе тамоман робита надоред? ҳамкорӣ телефони ҳам суҳбат намекунед? не бо навику ралик чӣ? рали қатӣ менависем камкам дар инстаграм. нави қатӣ хай мақсад чӣ бугум да мисол ма ягон таждавози душманӣ надорам вообще ягон кор надорам занг бизанам гап мезанем фарқ надорам ҳам зангшон мезанем ягонҷо да бинем қатишон суҳбат мекунем фарқ надорам. нави кай ралик. бо кӣ нияти ба батл баромадан доред? бо кӣ мехоҳед батл кунед? айни ҳол бигем батла ман ба чӣ мисол биёрам яъне ки ягон сароянда дар камтарак як маҳфили мушкил чӣ мешавад барои сароянда ягон мақсад баромади зинда кардане дар камтар вазбини шай ба фикрам ам хел реперодам камтарак ҳами маҳфил ҳастае ки мисол камтарак душворӣ мекашӣ ҳами батлай яъне ки зинда мегзарад ам батлои шумо? ам зинда мегзарад ам барои чӣ мушкилтаре барое ки назар ба дигар чизо назар ба рехондан ё ки яхешта барнома карданҳо барои чӣ камтар мушкиле барое ки тайёриш тӯл мекашад тӯли як моҳ мегзарад. ам текстора аз ёд куниву нависиву буковиву мисол хай корш камтар бисёр ай ба ҳамун хотир то як замоне ки мисол ягон кас пайдо шид ягон суми нағз пешниҳод кардан мебурам хати кадоме ки боша. 4 мисра аз ягон репери машҳуратон барои мухлисон метавонед? ягон репи машҳурм машҳур ма гуфтум ки то ҳол ма қабул намекунам ки мисол ягон реп мара тамоми тоҷикистон гӯш карда бошад. мардаки гапда ма расидам ба қадр до ча мебахшӣ бачат касе ки набошад ту да баршӣ там ҳар шав да таи капел ядои ту сабаби мақсади нав шид и бозор мада надод сума ба қобчаш не ки як фарзанда овард ба назди очаш и бозор мара гуфт тоқа нара не ки хато кард мара буд пеши ҷуроном тура айма ҷудо кард. бахши дуюми барномаи мо ҳаст 10 савол. мо 10 саволро пешкаши шумо мекунем. он қадар саволҳо душвор ҳам нестанд. бале ва агар омода бошед шурӯъ мекунем. бале ва агар омода бошед шурӯъ мекунем. 10 савол. 1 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 савол
برای چی از خیزه جدا شدید؟ سبب اساسیش نفهمی داشتیم بین هم دیگر نفهمی شد. از همه رپری بد میدیده شما کیه؟ از همه رپری بد میدیدم راستی که افوزی هیچ کنیست از یقوم کسا بگیم اول بدم خیلی وضعی و دامون بدم نمیخواستم خیلی رپری بد میدیدم نمو عدیبای خیانت کار میخونه این چی نام دارن این سنگلی خیلی نمیتونه خوندم نمیفورا امسی دیلوار شو نمیفورا نمیشنوستم شما راستی که بود هیچ کلامش نمیشنوستم از رپرانی توجیه خیلی شما مخلصی کی هسته؟ مخلصی نمی کدامه که رپ شو میکنه کو خیلی بسیارم برون هم گوش میکنم بچه های هم خیلی هم خیلی چه گوش میکنم مقصد اکوزی چخیلی که مقصد بگیم یک آدم چند زور رو هم باشه در اون صنعت نه که همی کم در اون نفهمی داشته باشه قطعی که شومش بینی نطوری هم رو آزی من شوم دیدگی مردکی آزی دیگه گوش رو نمیکنم آخران رپی که گوش کردم معقولم شید راحت کردم همون ترکی برام ده سایل بود اکد من جا چی باید دروغ نگم باید مخلصش هسته مخلص برام مخلصش نیستم اگر ری برورا گوش میکنم ری مخلصی کی هستیم ممکن اگر 1000 آدم یک آدمش ما باشم که یک میش دیگه ریپش گوش کنم حاضر رپ تاجیک دا ما مخلص هیچ کنستم نه که رپای چی را گوش میکنم رپای زبط مثلا های راسیا و های دیگه جور برای چی مست پیششون امسی رفتی اومدم حاضر مقصد اکد اومدم گفتنی گپ نیست ما مقصد یک چی کردیم دا یک کلابراسیا کردیم بگیم یا پروژه کردیم بگیم بودم دا اون پروژه دیگه میکنیم ای رفتنی مرا با پیششون یا که اومدنی شون با پیش ما چی نمیتونم مقصد امروز خود رو رپری مشهور میسازه aynı zaman ne on kadar بین رپرانی توجیک بین رپرین توجیک 100%. که رپ خونی را بحث میکنی؟ شاید که 2 سال پس چه خبر وقت؟ ما اصلا بسیارتر فکرم مقصد کارو برم بلاگری در بسیارتر خیلی دلم میکشده بلاگری شدن میخوام با فکر شما بلاگری دیده مبلغ بیشتر میارید نه؟ شاید با همون خودی باشن که برای ریپ خوندن هم مقصد ذوق دارم ریپ برای من رنگ یک خوبیه پوستم خیلی بمونه یک سال 2 سال پس من انشاءالله باور دارم که ریپ در چیزی نمیمونه که من در کذب نکنم دیگه با یگان دختر اظهار محبت کردید که رد کرده باشه بله چه خیلی کی بود؟ سال 2011 یا که 10 بودم خیلی یک گمسایه همون دیگه عاشق شده نه؟ برای چی رد کرد؟ گفت ریپریسی برای نه او چند ریپ نمیخوندم اون وقت نه امید نه ریپ خوند نه بعدی وای چی دیگه؟ عاشق نشده؟ خیلی کودک بوده این مثال ما اون چند خیلی نمیفهمیدم کودک چی خیلی از این فیدان نه که بعدی همون دیگه عاشق نشدم نه بازی دوست داشتن نداره؟ نه اولاد دار نیسته؟ نه نیت داره؟ نه نیت هست دوست داشتن ندارم و دست داریم نیتی اولاد داشتن داره ده؟ چگونه دختر به شما محقول است که با اون نیتی اولاد دار شدن دارید؟ سوی معلومات باشد، خونشین باشد، صنعتکار باشد؟ نه همین صنعتکار نباشد. برای چی؟ از یگان نفر مبلغ کلام قرضدار هستی؟ از یگان نفر مبلغ کلام نه قرضدار نیستی؟ قرض گرفتن دوست نمیداری؟ قرض وابشه نمیگیرم برای میترسی که؟ نمیترسم پروست خوندگیم که قرض وقتی گرفتی برای آدم کار میکنی برفتن. تا امروز ریپ به شما چی داد؟ تا امروز ریپ سیاز با تاجیک چی میشه؟ رابطه با مخلصان و با دیگر تمام بغیر مخلص دیگری چی نداد؟ سوم هم داد بدن سومو بدن مقصد با چی داد؟ خیلی بسیار چیز داده زندگی ما همش همین صنعت چی دیگه رفته ترک ریپ خونی با گفتی خودتون 2 سال پس ترک صحنه ریپ میکنید بعد به چی کار مشغول میشه؟ بلاگر میشه؟ شاید بلاگر یا شاید یکون معلوماتی عالی ندارید؟ نه معلوماتی عالی ندارید. نیت تحصیل کردن در دانشگاه نکردید؟ شرایط نشد؟ شرایط هم شما نمیکنم تحصیل. برای چی؟ چون که دانشگاه شما دانشگاه کدوم دانشگاه ختم کردید؟ من دانشگاه اقتصادچی تمام کردم. اقتصادچی ما درست که
завқ надорам ҳамин диплом гирифтан дар برای چی دیپلم کار میاد؟ не диплом кор меояне ки نفر بی‌معلومات در جامعه امروزه یک روز نه یک روز چی میشوند در کارش میشوند روزی میشود که تمام ساحه ها دیگه به دیپلم کار قبول نمیکنن. بعد چیکار میکنن؟ ساحه دا که کار قبول کردن کو اگر ساحه دا کار قبول کردن با دیپلم تو در تای دست یک آدم کار میکنی در تای اول یک دست یک آدم گفته ای ما اوجه خدمت معاونی رئیس همجا ایست کردن او در تای 15 کس کار میکنی و ما هیچ وقت فکرانی ما این در طوری نمیگیره که من در تای 15 دست 15 کس کار کنم. ما بیزنس خدمت باید یعنی نمیخواد که تابع دیگران باشی تای دست دیگران در کار کنی همچون کارگر. بعد ما فکر نمیکنم که مثال بعد ما پنسیون میبرم ما در پنسیون نمیتونم ما چی باید فکر کنم که ما باید دیپلم داشته باشم پرام در اجازه 30 سال کار کنم تا پنسیون ما باید کار کنیم که تو پنسیونر شدن ما مقصد ما توپی سوم در بانکو در چیزا خوب باشه من چی باید فکر پنسیون کنم یا آرزوهای هستن که عملی شدنشون ممکن است غیر یادی نیست غیر امکان خیلی دشوار است زندگی خودش دشوار است خوابیدن بسیار دیدن ممکن است همون توپی گفتگی سومتون خواهد که هر یک است توپی سوم میگه گو سوم پیچاد میشوه که سوم اکو پیچاد میشوه سوم هیچ که نیست سوم میرای بگیری میوی مهنت میکنی میگیری شد مهنت شرف است بله مبلغ میشوی بله مهنت یکم کس اومده پول نمیتید نه که شرط نیست که مثال گپ ای ساعت 6 سحر تا ساعت 12 شب تا یکونجا در کار کنی زندگی خی نیست همی آدمایی که سوم دارن بیش نمیدونی چه خیلی کار میکنن که ای ساعت 8 میروند این تا ساعت 3 4 در آفیس کار میکنن یکی کارگراشون بعد تا ساعت 10 11 12 کار میکنن. تشکر که به برنامه ما اومدید با سوال های ما تا قدر امکان کوشش کردید که پاسخ های مشخص گردانید. سال نو ملودی میاد مبارک شود. بله. مقصد ایرا فکر نکنین که مثال ایمینا برای سال نو نه مثال یک اتمسفر خوب داره ده مثال نه یک اتمسفر آدمو چخیلی که زنده میشوند خرسندی همه جو دو تازه کودکو خرسندن تا کوچه خلپشکا سالیوت. در آخر برنامه با مخلصان خود با بینندگان برنامه چهره آشنا چی تمنیات دارید؟ و همتون مبارک شود و همیشه دستگیری مده باشین پدپیست سوالای که حیاتون نبرونین همه خد چیز مده در کارهای شما و شما که نباشین برنامه هم نیست برای همین زنده و سلامت باشین. بله. بینندگان عزیز مهمون برنامه چهره آشنا بودند شهریار جلیلوف با تخلص شخیر. خیر تا برنامه های دیگر تنصیحت و پیروز باشید.